फिदाक अबी व उम्मी वल्लाह फिदाक अबी व उम्मी। खुदा दी कसम शरीयत जायज होता ना मैं दिल काट के रख देना अल्लाह दी कसम दिल काट के रख देना। कितनी सोहनी याद पढ़ाई अल्लाह कारी साहब इस बंदे दा जोड़ ही कोई नहीं खुदा दी कसम। वक़ाल रब्बी औज़ि'नी अन अश्कुर नि'मतक अल्लती जिंदाबाद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ला उक़सिमु बिहाज़ल बलदि व अंता हिल्लुम अल्लाहु अकबर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वद्दुहा वल्लैलि इज़ा सजा। अल्लाह तेरी शान है माशाअल्लाह। शाम के बैठे जी माशाअल्लाह। सूरह الضحى هذه علامة تاريخية ما شاء الله بروح القدس اللهم اشرح صدرك. وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر. نعرة تكبير نعرة تكبير عظمة القرآن غالي شعبان. أدب ما شاء الله. اللهم زد فزد. الله أكبر. أنا أحبك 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 أنا أحبك. الله أكبر. الله أكبر الله أكبر الله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ये कुरान का इजाज़ है। أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. لا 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 تمام دكتور دكتور ولقد آتينا داود
وسليمان علما. أنا بغيت الله الجمال وهذا ما شاء الله المقام. ما شاء الله. أحسن. क्या बात है जी. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده ईदी है भाई माशाअल्लाह. वो शबान से भी आएगा ईदी इंशाअल्लाह. وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء. الله الله يا حبيبي الله يا حبيبي الله. اللهم أيدك بروح القدس. إن هذا لهو الفضل ولقد آتينا داود وسليمان علما. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. حياتي ولي حياتي ما شاء الله. وورث سليمان داود. الله ما شاء الله. وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء. الله ما شاء الله ما شاء الله. عبد الرحمن. إن هذا لهو الفضل المبين. سبحان الله سبحان الله. إن هذا لهو الفضل المبين. ما شاء الله. لا شك فيه. جزاكم الله خيرا.
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الله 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 سبحان الله وبحمده. ولقد آتينا داود وسليمان علما. الله كمال يا صاحبي. هذا الكمال صاحب الفن ما شاء الله. الله أكبر. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود وسليمان علما. سبحان الله سبحان الله يا داهر ما شاء الله ما شاء الله. الله کا فضل عزیز ما شاء الله. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده شيخنا سيدنا ما شاء الله. الله يفتح عليك. الله يكرمك في الجنة ما شاء الله. ما شاء الله تبارك الرحمن يا أستاذ ما شاء الله. ولقد آتينا داود وسليمان علما. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. الله أحسنت أحسنت. وورث سليمان داود. نعم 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 نعم. وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. أحسنت أجملت شيخ سيد. ما شاء الله. الله أكبر. बैठो बैठो बैठो. ما شاء الله ما شاء الله ما شاء الله.
ما شاء الله ما شاء الله شيخ ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله हम पढ़ने पढ़ाने इंशाल्लाह पढ़ेगा ما شاء الله وورث سليمان داود وورث سليمان داود وورث سليمان داود وقال يا أيها الناس قد علمنا منطق الطير وأوتينا من كل شيء سيد القراء قريد شعبان. والله شيخنا لقد أوتيت من مزامير لداود. ما شاء الله ما شاء الله. قل بفضل الله فبذلك فليفرحوا وخير مما يجمعون. أحسنت وأجملت إن شاء الله يا شيخنا إن شاء الله. بسم الله الرحمن ولقد آتينا داود وسليمان علما بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. ما هذا الجمال في تلاوة في هذه الآية. والله أحسنت وأجملت. الله يكرمك في الجنة في الدارين. الله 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 أكبر. ويحفظك من كل شر ومن كل سوء. ما شاء الله. God gift ما شاء الله ما شاء الله ما شاء الله. وورث سليمان داود الذي يطاعي ما شاء الله. وورث سليمان داود
وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. الله. هاي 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 شيخ والله يا حبيبي الله يفتح عليك، الله يفتح عليك، الله يحفظك من شر الله يفتح عليك. الله يحفظ صاحب الأداء من كل شر ومن كل سوء. أعطاك الله الله يفتح عليك، الله يسلمك، الله يسلمك، الله يبارك الله يسلمك، الله يحفظك يا حبيبي الله يسلمك والله، الله يحفظك يسلمك. من شر كل حاسد آمين يا رب العالمين آمين يا رب العالمين في يوم القيامة اقرأ وارتقي ورتل كما كنت ترتل في الدنيا. إن شاء الله إن شاء الله إن شاء الله إن شاء الله إن شاء الله. إن هذا لهو الفضل المبين. الله أكبر الله أكبر. وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون. الله. هاي هاي كما عليك قاري صاحب. حتى أيها النمل ادخلوا
والله فداك أبي وأمي والله فداك أبي وأمي खुदा की कसम शरीयत जायज होता ना मैं दिल काट के रख देना अल्लाह की कसम दिल काट के रख देना कितनी सोहनी याद पढ़ाई अल्लाह कारी साहब इस बंदे दा जोड़ ही कोई नहीं खुदा की कसम وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون पानी दो यार बोतल सही है पानी ठीक है ठंडा नहीं है हाँ जी चलन दे अपनी मर्जी से चली जाता जेड़ा स्वाद लगदा ले ही जाओ हाँ जी पिछली गल नहीं अगली गल करो माशाअल्लाह وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون अल्लाह अकबर अल्लाह तेरी रहमत तेरा ही फजल कितना अल्लाह का फजल है इस बंदे पे सुभान अल्लाह حتى إذا أتوا على واد النمل قالت نملة أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون नारे तकबीर अज़मत कुरान हज़रत कारी ईदी शाबान माशाअल्लाह कारी साहब आज की तो पिछले सालों में कट गया काम पिछला गल वधी सी इसकी बहुत ज्यादा बढ़ गई सुभान अल्लाह ये हजरत बाबा जी कारी ताउल्लाह साहब का इखलास है हजरत दो बाबे बैठे सजे खबे माशाअल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह अल्लाह दी तारीफा लफ्ज़ ही कोई की कहियो सानू अरबी नहीं आउंदी की करिए لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون الله हाय हाय सोया रब्बा तेरियां ताऊं माशाअल्लाह فتبسم ضاحكا فتبسم ضاحكا فتبسم ضاحكا من قول
जिंदाबाद। अजीज भाइयों, ये जो सूरत पढ़ रहे हैं, खुदा की कसम ये सूरत नमल है। आप इसका ये जो आयात पढ़ रहे हैं, इसका तर्जुमा पढ़ रहे घर जाके, तो आपको कसम से हमारे पास कुछ नहीं है इसको देने को। दुआ दे। أقسم بهذا البلد. الله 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 يا سعيد يا الله. وأنت حل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. لقد خلقنا الإنسان في كبد. بسم الله الرحمن الرحيم. الله الله الله. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. الله क्या बात. सुभान अल्लाह व बिहम्दी. सुभान अल्लाह العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله الله يا الله. الله. الله يا سعيد يا الله. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. الله أكبر. الله أكبر. الله يا سعيد يا الله. الله الله. सलावत हो लेंगे. الله يا حبيبي الله. तमाशा बंद करो. तमीज ना हो. आवाज आ रहा है ये बंद कर दो. लबों से नहीं. لقد خلقنا الإنسان في كبد. الله. ايوه يا شيخ عيب يا حبيبي. لقد خلقنا الإنسان في كبد. الله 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 الله. نعم نعم حقا حقا حقا.
بسم الله الرحمن الرحيم أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. نعرة تكبير أزمة القرآن مركز الحرمين. ما شاء الله ما شاء الله. كابر سبحان الله. قارئ هذا العصر الأصل القارئ الخالص ما شاء الله. التاريخ إن شاء الله سيذكره هذا القارئ في هذه زماننا ما شاء الله، القارئ المقرئ السيد جليل ما شاء الله. هذا مجمع القراء. مجمع القراء والله مجمع فيه جميع القراء. القراء كثير في هذه ما شاء الله. فيه جميع القراء ما شاء الله. لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين. الله سبحان. ولسانا وشفتين. الله أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا. الله يا حلاوة. كابر. أيحسب أن لم يره أحد الله أكبر الله أكبر الله أكبر. فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة. الله أكبر الله أكبر
بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى. سورة الضحى هذه ما شاء الله رمز سورة الضحى هذه علامة تاريخية ما شاء الله. يجيك بروح القدس. اللهم اشرح صدرك. والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. أحسنت. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. بسم الله الرحمن الرحيم. الله. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. نعرة تكبير عظمة القرآن غالي شعبان. शाबाश बैठे बैठे अदब का तकाजा बैठे
ما شاء الله. اللهم زد فزد. الله أكبر. أنا أحبك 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 أنا أحبك. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سبحان الله وبحمده سبحان الله. ये कुरान का इजाज़ है. ये कुरान का बैठ जाए कुरान का इजाज़ है. अगर बैठ जाए प्लीज बैठ जाए अपनी जगह पे बैठ जाए. ये कुरान कोई भाई रो रहा है, ये बच्चा रो रहा है, ये कुरान का इजाज़ है. इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत क़ुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना. अल्लाहु अकबर. अल्लाहु अकबर. वलल-आखिरतु खैरुन लक मिनल ऊला. वलसौफ यु'तीक रब्बुक फतर्दा. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. الله. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. ما شاء الله. भाई आगे कोई नहीं आएगा. अदब मेहमानों को तंग नहीं करना. बिल्कुल